اڄ توں اے تیݙا روم ہے تے اے تیݙی سیٹ۔ Thank you sir. یار، اے سر ٻول تے تکلف والا رشتہ نہ بݨا۔ اساں ہم عمر ہیں، توں میکوں زریاب آکھ سڳدیں۔ جی، کیوں نہیں؟ میکوں لڳدے اگر کم دوستانہ ماحول وچ ہووے تاں رزلٹ چنڳے آندن۔ بالکل۔ اڄ توں ایں آفس کوں توں اپݨا آفس سمجھݨے تے ایں آفس دی ناکامی کوں کامیابی چ کیویں بدلݨے، اے توں سوچݨے۔ Enjoy your work. امی، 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 منہ کھولو۔ اے کیڑھی خوشی اچ مٹھائی؟ نوکری مل ڳئی؟ امی، تساں ایویں کیوں کریندے وے؟ بغیر کجھ آکھے کیویں سمجھ ویندے وے؟ چل، ہݨ منہ مٹھا کرا۔ امی، اڄ میں ٻہوں خوش ہاں۔ ݙیکھو نا، تہاݙی محنت تے دعاواں رنگ گھن آئن نا۔ اللہ تیکوں ہمیشہ کامیابی عطا کرے۔ آمین۔ او تیں رامین کوں ݙسائے؟ نہیں، پہلے تساں تے ول رامین۔ اچھا، میکوں ݙسا ݙتے نا، ہݨ رامین کوں ݙسا۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ امی۔ رامین، فون ریسیو کر چا۔ ہو سڳدے ہوں کوئی ضروری ڳالھ آکھݨی ہووے۔